السلام عليكم ورحمة الله وبركاته صاحبي. وحويا قيبت لبعض يا شاكري يا عدخو صعد ستاني هوي حابي هوي حابي وينيقي ينوم ريسي يدو قريقي اي يدي عيال كيدو بولعوسكي يقول رغدي حيو دقاقي عادو بها الله كيبت بعد سري مركو باقو برينا واتي حق قود وينو كالله ضي عيال كين تي دلاتي تي سقال شركة هيد لابتو صارتي قود وينا استري وعد ودونا يعني قرقار ودونا لحظة مركة يكسي ترتين الدعاء هذه وكيلة هيكو إلهامية إني حابة قراتو حابة دي واتيك قراتي حابة قرح بضل وعاد عاد انتي كاين تكسي بوحستي واتي قود وين الله تكتايا إلهي تدكي أسخرايا جنبا جنبية سمني سمني انت لغا سيستو لغا دما يستي تدكا واتي يعني أي كده ما يستين واتي وحاء الله وحيه يا راي حاء لقى قبض الشيء حابة جنب جنب دي سمني سمني وحي إلى هاي أي أوب باهي بضني ذي معركتي مسكح ذي ذكو إلهامي سنكر كنتي ما يرشاها دقلي هرول يريرا شنلي بيئة وحي أي أوقويسي حوغا فرنا وحي أي أوقويسي واتي سو سو قدا سو يبستي سو بدلتي دبالتنا واتي ذي عرورتي كويتا مركياتي انت او احتري عن حابة ايبن ايوي اي دول كان فريستي بيترو عن حابة دا عدك ديكتو الهي وما دو سخرا وحتري انت ما قلبي جيجي مسكح ريضا من نمت شوقنا على وشي يساسي يسولة بالرغي يسوما سكن كيبا وحن سويديني بقل سعالوت طلو تي رايد مي وحل الى هذا مركا عررتو افغا قبوبا وقال الله عصمه هيالكو مركا يريريهين هدان هب ديرن لغو قوانين shallo wax laga baa ku dhacdo afka qalooda taw ma shallon tii dalat taw bahalaad u yihiin tuu yimaada muumcuni taw ma isoon doonaan halkay hooyadin martay ka daba tago may lumi taw iyagu nabad qalmaad u tagi mise baraay kala ku dhici waxa calooshay saas ay isula barow sabtay adigu ma dabad gaari gurigi carti maad ku nabad noqon taw mise bahalaha aad uga ah shan casarka aw daran tasabaxay macyaha la wada haliilaya caaw ku gacshayn doona adiga ku dhaad baad imid qura maskaxdaydu marka laga taga gaajada iyo raradka iyo rafaadka ilaa habeen hore xalaydan ay guriga u hooyatay laga guuray mooyaha habeen hore fooshi qabatay waxay cuntay ayaa ugu dambeeyay waati iyada foolanaysa ku guurtay waati ku dhashay waati ku soo noqotay waati afkeedii ay ku taagan tahay xitaa biyo cad ma cabin hamiga khala ki ku xogweyn waxa tir markaan intaas la helay waaniga haweenay shaah meeshii lagu karinayay haweenay joogtay maqoro weydiistay digsi bayno nagu nadaahna hadda dheri inta baadan isla helay intaan shan leebiya kala hanso koray isla helay iyo shaah kunti ma shaah iyo maqoro hadaan isla helay iyo dhaglay hanu yar yara balaay waxa tir ma qabnay nabad uu ku gaaray gurigeeyay waxay tiri bixiyo wibix sanad habaan ku soo itaale halkan carurta saakiga tagay iyagoo nabad qaba markaan yimi xoogaan xaaladan soo asxaaba aan jidka ka soo gurtayna ayaan dadkiigu iyo tarak kabriid waxaydi markaan halkii ayaan halkii xansaskii xaabadan xaaba aan sitay dhariyihii deelawa halkan wax ku karsan jiray hartay dhadhaadhag galan yar yarii degleedi baanu dabka shaahi baanu dhac waxay tahay carruurti baan midba maray muqaradii ku kabo dadku sidan waa ahayn oo dadku dhirt waxay ku noolaayeen dhulka wax laga sameeyeen jiray qofka hadduu biyaha dhariga dhulka dhoobada laga sameeyeen jiray oo dhulka iyo wuxuu yaaleen wax laga sameeyeen jiray weelka iyo wax iyo dhirta iyo laga qoran jiray iyadu laakiin hadda tamar ma hala waxay tiri habeenkii dhereg baanu seexan markaan shaahi diirana kulula cabay waxay tiri ilaa maanta yacni ilaa marka ay taariikhda ay sheekada ka sheekeynayso haruurka habeenka ay cuntay soorka macaan oo ka dhadhan macaan weligay ma cunamayta yacni siduu u dhadhamiyo weli waa xasuustaa yacni gaajada laga bilaabo habeenkii muddo dheer ayay hooyo xaabeeyay iyo caruurteedii noloshii ku noolaayeen oy duurjoogtii iska ahaayeen
أي هلكي عروت يدو الصبح أي سوكر لها يس هبين كينا أي نقع عن قفيد إن قلبنا كينا أي عرابس إن أنت ويننا أي عروت هلك أي نت سجال شركة هنا عروت هلك أي كسي هيس والبحر يبى وحن قول بياها وهاي مدمر كي هلكي أي دجنائين بعرك إلى هاي هو فرايا روبودة مرکز سعی داشتی حیوان که کد استادیم وحی ایکل بخوید از هلکا وگه سوق قرابی سیتولی دو حاوض عیب نیست مر بدگلی هروره ای مر بدگلی گلان دیگر ای مر حیوان که انتبا یعنی ها چطور مر با وحیوان که انتبا مقاله دو وحله هلی بیتی در راب کی بدایو سنکاردی لبیگی با مقالایو و الله علی وحی با نصب آیا در تن سنکاردی با نطور نیو هلی با محل أدوك هالكي بيسك الدجنين مدو، مدمر كهالكي الدجنين، أو أي أصحاب مجال دي تدخل يلا تعي براتي إن حابي مجال دي أود ويني حابة ده ما جعيب الله لب حري حابي اللي بحيادت كي مجال ده أي برتينا، جديد بمجال ده أود ويني كأما ك ك ك إن حلا ده جديد بأي أي كأمانيست، أقول إيه ربال كها، غير كي قول لها يعني ربال صنع. حلا قاعد كرواية هرنا أيه وها رطياب طولة ده دقمة ده أدوينة أكتر ده دول كله واسك بنانا أيه مك ماشي فرلا زارب عدي يا رطياب طولة ده يعني دقمة ده أدوينة أكتر أيه كده سطيب أيه كده جنجامة تجوري شق أدو كسور يجسد هل كاس أطولة ده دقمة ده أكتر ده بيدكتي هل كاسي صبحي حاوضة كقاعدة حاوضة دونتا عروبتنا ويوسو دواتي هل كاسي مدبضا كنوالي قيب صدق الله صدحات بيلا هذا الشيء كذا نيو آذو قروح بضنا نعيسا إما كاسي انتا سامكو سوقو قويني يا هديرتو قيب صدحات هاي نو هاتو هوي حاوية إيه أورسنا كدب هل كايا حالة دي كدن بيسو عروبتو ووووينا هبلاها وينانتي سنة سنة بيك لوين أنت سنة سجال شركها دوري تمن شر نقطة ومدبا ساعي سنة كيسوق قبتها أقرو حاستا ما شاء الله والنقطة مركي هو حابي سجال كده هبلو سنة سنة كله يربا أي ما ركتي صدق عفر شن تواوين بقى وحن كل سوقر بستاجع أي هذا حاول الله سوقرا تي دلعت حتى أي عفر سيس صدق عفر ترشن شر نقطة أي سعد حجسه قيب صدق ما تكون إنسان إن شاء الله Love you. شيء كذا ميل دير قرسي يا شرقرية شرقرية مركز سنقطين صار لما استريقيت استحاد بوجودهم بس إن شاء الله.